پیر مہر علی شاہ صاحب ٻیٹھے ہے، بندے چار پنج آئے، بسال توں چلے۔ ہکی آکھیا، میں دولت پیسہ منگساں اللہ کولوں، ماں منگ کے دیو۔ دوئے آکھیا، میں علم منگساں، اللہ کولوں منگ کے دیو۔ تریے آکھیا، میں عشق منگساں۔ چوتھے آکھیا، میں حافظہ منگساں، اللہ کولوں حافظہ دیو گے۔ چار پنج بندیاں مختلف گݙی چ ٻیٹھے ہوں، ڳلاں کیتیاں۔ بسالوں سٹیشن تے ٻیٹھے آئے، دروازہ وقت تے کھلیا، تے دروازہ وقت تے ہی کھلݨا چاہیدا۔ اے کعبے نا دروازہ وی بند ہی رہݨا نا۔ اللہ نا بوہا وی بند کر چھوڑݨے تے میں نے تے کیوں شکوہ کرݨے؟ کدے کوئی خاص بندہ آوے تے بوہا کھولݨا ہے، اللہ وی اپݨا۔ ہیں؟ تسی آکھو اختیار انہاں نا ہے۔ اچھا، تے اللہ نا کوئی نہیں اپݨے بوہے تے اختیار؟ ٻول یار شاہ۔ کہ میں آکھنا پیا، آئے بندے ٻیٹھے، ملے پیر صاحباں، پیر صاحباں مل کے آکھݨ لڳے جناب کہ ہݨ چپ کر کے ٻہہ ڳئے۔ او ریڈار والی ڳالھ۔ سوچ، پیر صاحب گولڑے ٻیٹھے ہن، بسال توں گݙی ٹری ہے، ڳلاں اتھے پیاں ہوندیاں ہن۔ آن کے ٻیٹھے تے او ہے جے تے نہیں ہے نا، اڄ کل اے تماشا گر جے لوگ جیڑھے شعبدہ گر ہوندے ہن، او وقت دا شیخ ہے، جامع طریقت و شریعت انسان ہے۔ ہاں جی، جیڑھا ست سمندر پیوے تے ڈکار وی نہ مارے، اس انداز دا بندہ ہے۔ ٻیٹھے تے ہݨ تکے نا، اے ہݨ ٻولسن تے میں نے جیڑھا جا اللہ اللہ کوئی تسبیح پڑھنا پیا یا ذکر، اے ٻول کے کجھ ہور ڳل ودھاسن۔ اپݨے سنگی در مخاطب ہو کے آکھن، میݙے کول یارا بڑے عجیب عجیب لوگ آندن۔ انہاں آکھیا، جناب، کنج، کس طرح؟ آکھے، کوئی بس آندن تو آکھن جی، اسی ویساں اتھے تے علم واسطے دعا کراساں۔ او جس آکھیا نا علم واسطے، اس تکیا دوئے در۔ مارے تاں اسی تے گݙی بسال وچ ڳل پئے کرنے آں۔ تے اے بندے آ کنج پتہ لڳ ڳیا۔ اس انج تکیا نا، آپ تک کے تے پھر کوئی آکھنے اکھے اسی دولت منگساں۔ او دولت والے وی تکیا۔ ہونیاں نا بندے دیاں اکھیاں، اساں کول وی کئی بندے آندے نا، جیڑھی ڳل اساں نی چنڳی نہ لڳنے نا، تے اپݨے کوئی رشتہ دار ہووے یا خاص سنگی ہووے، تے پھر تکنے تک پئی کے پئے کرنے، پیر صاحب کے پئے آکھنے، اے چلاکی کرنے اساں نال، شاعری جیا۔ ڳل نہ پسند آوے نا، ہاں جی، ہاں جی، تک شاعری۔ تے ماں کون سکھاوے؟ تے او ریڈار والے نے گھر تے جمیا نا، بھاویں ہور کجھ نہیں۔ ہور چلو کجھ نہیں، میں نے ریڈار ٹھیک نہ سہی، ریڈار والے نے گھر تے جمیا نا۔ میں ٻہہ ڳئے جی۔ تیسرے آکھیا، جناب، میں حافظہ منگساں۔ حافظہ جی، اکھے دعا کراساں۔ تے کوئی بندے ایسے نے عجیب جیڑھے آکھن جی عشق منگساں۔ اے ڳل آپ آکھ کے فرمایا کہ ہلے میں عشق تکیا نہیں، ناں سݨیا ہے۔ پیر مہر علی شاہ صاحب آکھیا کہ میں عشق ہلے تکیا نہیں، ناں سݨیا ہے، ناں سݨیا ہے تے میں نے رونگٹے کھڑے ہوونے، عشق نا ناں آنا ہے تے۔ تے اے بھلے حوصلے والا آدمی جیڑھا منگنا پیا ہے۔ لو جناب، پیر صاحب اے جملے آکھے، کوئی دعا نہیں کیتی۔ اے ڳل دہرا کے بس اٹھ کے ملے۔ انہاں آکھیا، ڳل تے صاف ہی کر چھوڑی پیر حسن نے۔ ہیں جی؟ چلے ڳئے۔ جس جس جو منگیا آ، جو منگ کے آیا ہے، مالک نے عطا کیتا ہے۔ او عشق والا او بندہ آخری وقت تے پہنچیا کہ جس تے او نظر پے ونڄدا ہے، اس وجد پے ونڄدا ہے۔ پیر مہر علی نے او رنگ دتا، دعا کوئی نہیں کیتی۔ اسی ساری دیہاڑی دعا چا چا کے ہتھ تھک ویندے۔